تھگیا مری ہے، بازار با فرمائش ہے۔ بھاگیا بری ہے۔ تاجو فرمائش ہے۔ بھاگیا بری ہے۔ بھاگیا بری ہے فرمائش ہے۔ بھاگیا بری فرمائش ہے، بازار با۔ افضل فرمائش ہے۔ حاجی میندو فرمائش ہے، دا سوئی ہے جا۔ وڈرا پولا تو فرمائش ہے۔ استاد غلام فرمائش ہے۔ دبئی مئی طرفا خاص کر دوستانی فرمائش ہے۔ اے دستانا قاسم ملنگانی ہے، بازار باز مجید مہکانی فرمائش ہے۔ یکے دا شیر دل جنگانی فرمائش ہے۔ گلا چلگری فرمائش ہے۔ میری فرمائش ہے۔ گامو ہے، بازار با فرمائش ہے۔ شاعر رام علی فرمائش ہے، دا بازار باز۔ ادا سعودی عرب میں دوستانی فرمائش ہے۔ حاجی حبیبی نورلانی ہے، بازار باز۔ یکے دا امان اللہ مری فرمائش ہے، دومی دا فرمائش کرکا مری بازار باز۔ شاعر مردو فرمائش ہے۔ احمد خان ہے، بازار باز فرمائش ہے۔ شیر خان۔ شیر خان فرمائش ہے۔ شاعر حیات خان فرمائش ہے۔ شاعر محمد دادا فرمائش دا۔ ادا میر حمزہ فرمائش دا، بازار باز۔ اللہ جی، اللہ جی، اللہ جی، بھرا بانی رب تھورواں لکھ حساب زیادہ ہی، یا لکھ پہ شاعری داسی، احسانا وسی، یا نہ ڈکو دوروا بچے لوگے امتی، یا روشے کے مت گرمے گھر میں واجہی، یا کبوک آجی سالاں سی رحمانی گلی، یا دل میں محفل بچا سر ساگا، یہ تیری یا خدا کا قاسم بونی اللہ دبئی، یا ہمیں برادرا شہر سرخم میں بھری، یا دیانی سورتا نش بیاری بھوئے سیا۔ برادرا شہر و سرخم میں بھری، یا میں دل ما بھلو لہیرانی سکھ ہنگری، یا دیانی سورتا نش بیاری بھوئے سیا۔ منڈا ربا رحمتا تھا روشا پیلوی، یا ملکا ارتگا جالا الہ پاک دنیا۔ ملکا ارتگا جہلا و پاکیں گلزمی، یا تما ساڑو بر دستا بھی دستانی تیری، یا جلی من اترا سنڈا گتھیلا مستگی۔ سمادان انتگا کتا دی لوٹا کستری، یا لمبا سروک سوڑا تا کپنی، یا روشو گتھگا ٹھیما مینا لم سیا، اتھا بیزا چکر کما چھڑ سا بالگی، یا کھئے گاما پھیلو سی زمین، یا تیرنا فیصلے کے رومال دھری، یا گلا دیر موگرا۔ عمل ظاہری یا عیسیٰ وارتگاں لکھے حساباں زیادہی یا تھی دیم صورت سخت بڑ روزاں جنبلی یا بندہ و مو پتا جیلا جندرواں جلی یا تھی بھوزا سنگل کلی دنلی زندگی یا اے اللہ جی بعد نہلی زندگی، یا تھی گوشا جھمکو والی، للہ جی ہری، یا ٹنکا بگڑ، دستا گٹو پھانسی، یا تھی ہزار بوتل، بھشمر روح ساتھ یا، بلا بھشمر روح ساتھ یا، دیوار ترا مستو، کشتی گاوری، یا جلی، یا تنگل، تو چیرا زمبلی، یا تھی گوئے گردن، ہسے تے تارا، روش کیا تو سنبھالا کرنا۔ اے علی تارا روک تھی، یا تھی میزالے گرا، میزالے گرا ونڈے وطن کا زہرنی، یا دستا کنگنو ماہی دے پتلے نلی، یا سرا دے سورتا تاری، یا ملکا جل سیانی گرما حق سائشتا روشت ہے گھنی یا نخطا چکھلو یارا حق امتی یا زمان قاسم آدا سیولا بھیا کستری یا اے اللہ جی بانی بھیا کستری یا ہم چکھلو۔ اصغرا بینا تئی واٹھڑے آ۔ گھنا دے تئی پانجری آ، ہزار کھاں میں تیز یما سنگتی آ۔ خدا بس کھاں مندا سجلی آ، نڑی سہرا کسی بری سازان کھلی آ۔ سنتا و گھڑا گی تیز منگل بگتی آ، سنہ 2020 مہینہ چارمی آ۔ تاریخ 14 مرسی میں سامان راوری آ، سوکھی بس کنا سازا، پردیساں ٹھلی آ۔ پردیساں ٹھلی آ۔ پروگرام خاص سما بھئی ونڈ ٹھانی ذریعہ سلام لشکر۔ پردیس۔